سلام كميا لكم لما عنتون كم تستلمده بحال فيلمي تراغبنا لنا نسخاتكم ون سابسكرايب لايك بالمقبار اي ترسعوا اذا قنجو فيلمون تقابزوا لي فيلمنا انت جمر يونغ استبهال غور زيرينا يونغ ابو قدمي 7 عامت بموت مستفلين نتان استحفتا داني كم ابون ادن كوينان بحتا تعبيا يونغ ابي وتاوشتي افقاري زمد ويكعا استدغفول سبي بلان بزي مغنيات كعا زرخبا كله كتالا ان فتنه مانم يوهنت ايريان حدا معلتون بجنك التوحيد أن تسفق ورزا أنكلا هندبت سلكات تصوع اتيز دولون عاملا سلزي نبرا سلس راح تنقاقر مو بتحقواس في الشخيلة عب متقرشتا هيوت كمسيلات اللي انت خوناقن دحر دقايق هيوت بأنصار تقلد الله عاملاون كم تمكالوت كبز بزان وحد كفليت كخفلاس داز دالي يونغ تعقستا خلو التماطيطو بسلك تقوايو آتم سبات تبهالقن انتا إيخم كل جزنا عايمة بزباز تراي النابلت انكلا بري كحكح نبعلك ع حج خنتايو كاباي وصاي كال سبيلن ديو النابلت اتبر انت خفتو اتاغز زكاري تاب قدمي تطو تبل اكارايتاون بنعقت اتقلعا ناي سلسته والحكراين من تدي تمسي بخونتات كسل زحازونك يكسب حج زي بارخوكي لو انتي ناي مترش تعدلك ايو انت زي كفيلكي اقحقي امنقد اوزي اخدر بيوم يتبلا يونغ كن بتحتنا بجخي حجي جنزب يبلين كمحلالك والا سرح سريحك خفلكي كلتا وي سلسته معلتي عابني إلى تلمنا مو اتاوانا غزاقن ازي ناتا جگر ايكونن جگركي ارحيق فتحيو اب 24 ساعات وشت انت زي كفيل كني بوليس او يعكو ساكيه بتوسخ دما ما نمسب غزان خي كاريكي شمكي كتفو اي الى افارحتا تخيد يونغ انت تكبر كم زلوات دناغير ان حسبت صنيحه نحفتا داني كابيت مرت ختوسلت مزب نابو مس بصحت جنداني مس دق كلاس ان تباس ترخبامو تنقلعو نداني ابو يبلخن ان بلا ان بشقان ناب شرشر حبيلات انكي تخيد يخل كلا يونغ كعب حرقان اذن زي ربح قلعو انمنين قدفين انا بعلي بسني كبر عني داني اي تحزني انا قرام الدنكان خغزلك ايه قعزون تخديخي اتان اشتي حفتا كن سلازي حزنت انا اكو خلق زي كلا خلي ابو سلازي بلي ايو كبز زبلاني داني حفتا سلست خلخلت الله ولا قادس انت بلا اتن كفات قلعقن سق اي بلان ايلن حراي اتقدكان ختكزلات خليخي ابو خت غزلادو ايلن كلنا ابوتاتنا حابيرم كمصيوم حابيرنا خنጨفرينا حاوون كنولعينا نسخن جن ابو زي بالخن بحتواني خن يونغ انت سبع انت اغستا وديا اتنقلعو عبيد خن ديخن عدمخن كندي سلازخونه يو كمز تناغرا ولدخن انت زي عبيوم خن انا كعبيكن يايلا تنقلعو كتهارمن انت جمر دان نحفت حيزا تطو تبلا ياكلي بك اقدفين يقرا اليني ابو كم زي بلي كابز بشقان العلي حفتا عبدت يان خبلان اي تكبري يونغ كني عينتا بحرقان تماليهم اي كونن لوم عنتي كل نجر كلوت اي صبغ تمرت ايه كبن الى تهدم يونغ نتنقل عزق باس نسرعت مس امهرتن نابتي سرح الكافي تخيدمو كاب كلنا جميرو كاب كنا زي فله كم حوز حق زاليو يصبيا يونغ كم تستلمدنا لبات نغرمو ليو لما أنت أبت بيت مرتز نبرا بعلق قلعو سرعت أتحزين دان أبو يبلن إنا بلا أنت بشقاء ساق بالعيك ألكن بتوسخك عقتها مكاريتنا كتبارن أيام سبلتو نسكعا يونغ زقبر كيولك عيكونن بأنصار جديد ون نداني انت زل آخر انت بلا سحتدا آمينا حراي ندان دا انت خقبر لا مسبلتو ليو كابناي بعلي جنزب هيبو ندان زخون مقبن هيا بنغت جزء لنا جيرو كقديما نابقز أنك تخيدي نقرا يونغ كعب تحقواس أب علم اتحارس زبال حاوي قائلة تتوز شو حد ما داني نبحتها بمنقد انت حلف أب حدا انت بيزا قزاوشتي حدا أبو مسقالو إنا بالعتري نساون أبو سلازي بالله بحزن انت رأيهم اتي أبو حريقو نتوانا شوق اتاقل عقبار رب سلام كنبال عيخا أناني بلومو اتوانا قزاون وزئلو نتان اشتي داني يقطع كابزي كيدي ولدخ أبي يوم كمي قرم كمز قديفم كخيدو انت بلا داني كعايا عين تابن بعد تمالي ولدي بلين كلهم ميتهم يوم اتي وانا قزاقن من مكي رهرها أبقى خيه فالت الخيو حجي كابزي كيدي إنا بلا انت صرفا بزيت سأبي كونتات جون استبالة حدا قوانجون بعال قرما مقوس من اسي بقو إنا حلفي ريو جون اتو وانا شوق أبتاقو العزل لوج كان انت رئي دوم فليحون بعال خاكب كمزي أبز بلا كونتات نهز أن قول عكامي إلخا تقطع انساو نكواس كمزي أي تقبر نمسبالو اتو وانا قزا سنبيدو نسخة خمانيخا انتاي أتيكا انت بلو جون كعب خوراتنت أبو آيه شقران لك حجي نحاك مستقطع خيالك أنا عي تقطع النمو قزكا كفرار سئي انت بلو اتوانا قزا فريحو يغري تقبر اللي قوال خامخانا أي فلتكن إلي يحباب له
جون نابت هاسان تحتيلو انت اخك تبلعس تدلي سلا جنزب اي تحسابي زل لخيك تمرس تخليخي مولو اتريسترانت هون غزلك يخليه يبلا مو داني ازيد سيلوا نتوانا شؤون محرق كتبل اتي عبي بيزا مريص مساخا يكمل عزدل تبلو مو كلتيهم بحبار كوينم بيزا يبلعو بخالق قصيون قناب قزا بسيحا داني استفوتي مقبتت أدارات سبيا داني بسحق انت حقواتن انت منسقن يونغ تقرم آبي نرخي انتاي كوين خزنقع خا انت بلا داني كن اتمشتر حبيقا نشتي لبير نسل زنبارة النادر كأني رتبلا لو معنتي ابت بيت مرتن زخوة نقر يغريتها نمعتها استفوتي يدرهو سريح الكي مزيخ بالعوالا كوا انت بلتا داني كن اي تأمين نسبلتا نساخعا اتنقلعو ناي مقبيد لي تكون اتفئنو ادين اي ايكونن سلنسن اي قدسنن كالا ازيو ادلاي نقر نقرك يتبلامو نساون سنبيدا انتاي كعاد فيخي اي صبو نقريو اسكي اتحق نقرن انت بلا قونجو نويحن تنكر الابو تتلين دس اي بلكن الى انت حتى يونغن ما بحساب كيدا بزقبا ايدلي زحلينن ابقونا يسخونن بعلاقتات تقص علي ابو تتليني دس مبلني حفتاون دسيلوا انا ولي دلي يونغ جن ناي بعلا دخان بمحساب انا جن انت اي اقول لك يمقبكي كدان وني غزالكي ገንዘብ እንተ ለሊ ኸውን ይበከ እንተ ብላ ዳኒ ከዓ ይፈልጥ ግን ንዓኸውን ኮ አቦ የድልክ እዩ ዮንግ ከዓ በቀልዲ ካበይድ አነ ምስበለታ ዳኒ ከዓ ናተይ ስራሕ እዩ አነ ከምፀልክ እትብላሞ ንሳውን እናቀለለት ስለዚ መሰላ እሺ ዝሓፍተይ እንተ ደሊኺ ሓሙሽተ አቦውን አምጽ እምባ አይንብልን አይ ሓሙሽተ ዘይኮነሲ ሓደ እየ ዘምጽእ ጥራይ ተጸበይን ኢላ ቃል ተኣትየላሞ ብጽብሒትውን ዮንግ ኣብ ስራሕ እንከላ ሓደ ምንጽር ዝገበረ ሓድሽ ሰብ መጺኡ ንስኺ ሚስዮን ግዲ ኽእል እንተሓታ እወ ኣነ እየ ግን ምንም ኣየጥፋኹን እንትብሎ እቲ ሰብኣይ ተጋጊኸ ኢኺ ኣነ ዝመጻእኹ ንጽቡቕ ነገር እየ እንትብላ ሕራይ እታ ንእሽተ ችግር ፈጣሪት ዳንድያ ኣጥፊኣ እንትብሎ ኣይኮነን ተናገረ ክውድእ እስኪ ኣቦ እናኣለሽ ከም ዝኾንክ ሰሚዐ እየ ንሳ ከዓ ሓሪቓ ብንግኡ እንታይ ደኻ ሰቲኻ መጺኻ أنا أكو عباي قالي أبو على شازوري مسلي كراي جزاز خفلو $100 مبر أبو أيدلين شحوك أحقاتك أنجن بعال قرما مقوس جوني مزئمو كتا نابيونغ مزيو كاردو يهبامو أنا مستور جني حراي انتا إقاد اللي خا أنت بلو إزي أبكر ميخت أطويلو زولو سبعي حدا معالتي أبخوك خونيو مساقعا كلهم تيخم عبيدكم نسخم إنمانيخم أبيوكو ميتيو يونغ بتي كنتات تدناجيرا نجون اب انترنت انت الليشو ازيات سنبت جون ازي بعل هفتي هبوب عبي تكار زلو ازي قونجو ميليناريو يونغ كعا حجي تردينيو نسخا اب استسحاته منقد يخازلخا كلن اول زمنيو هفتام نمنتايناتي ابوك خوني دلي وي عبي دخايخا وي كعا النقل دخايخا جون كعا مجمر اسك سمعني نداني تفلتي ادو إلو انت حتى نسخا حفتي ايا جن كم قولي ايا يعبيا ግን ንስኻ ምስኣ እንታይ ኣረኺብካ እንትብሎ ጆን ንጽሓፊ ብቁም ነገር ትእዛዝ ይህቦ እቲ ውዕለ ሃባሞ እዚ ሕልኽለኸ ነገር ወዳእዮ ዮንግ ከዓ ብምድ ነገር ናይ ምንታይ ውዕሊ እንታይ ክፈርም ኢኻ ትደሊ ሱቕ ኢልካ ኣንብብዮሞ ንወዲ ይብላ ታሪኽና እንድሕሪ ተመሊሱ ክልቲኦም ሓቢሮም ኣብቲ እንዳ ፒዛ ዝነበሮም መዓልቲ ይወስድና ሽዑ መዓልቲ እውን ሓቢሮም እናብልዑ ከለዉ ጆን ዳኒ ኣዝያ ደስ ዝትብልን ዝትውተ ቆልዓ ምዃና ይርዳእ ቤተሰብ የብለይን ኩሉ ይዘግለኒ ሓፍተይ ኩሉ ግዜ ንዓይ ንምምሃር ኣብ ስራሕ እያ ትውዕል ንዓይ ምንም ዝበሃል ግዜ የብላን ኣብቲ ቤት ትምህርቲ እውን ኩሉ ግዜ እዮም ዘብሽቑኒ እንትብሎ ጆን ኣዝዩ ሓዚኑ ከጽናንዓ ይፍትን ንሳ ከዓ እንታይ እዩ ከምዚ ገይሩ ክትሕግዘኒ ዝገበረካ ገዛ ስለ ዘይብለይ ሓዚንካለይ ድዩ ወይስ ዝኾነ ስለዮ ነገር ኣሎ ምናልባሽ ናይ ኣዋልድካ ብሕጊ ወፃእ ኣዘዋወር ዲኻ እንትብሎ ጆን እውን ሰንቢዱ ኣረ ግደፊ ግዜ ኣይተፍርስለይ እዞም ነገራት ኣበይ ክትፈልጥ እዮም ንስኺ እኮ ኣብዚ ዕድመኺ ናይ ህፃውንቲ ፊልሚ ክትርኢ ነይሩኪ ንሳ ከዓ ችግሩ እኮ እቶም ገበነኛታት ገበነኛ ኣይመስሉን ብዝኾነ ነገር ንግግርኻ ኣእሚን እዩ ኢላ ምግቢ ክትበልዕ እንትብል እቲ ምግቢ ምቁራፅ ስለ ዘይትኽእሎ ጆን ይሕግዛ ንሳ ግን ሃንደበት ሓቂ ንመነጋር ኣይጠመየንን እንትብሎ ጆን ይግረም ንምንታይ ዳ እቲ እንዳ ፒዛ ብደገ ኮይንክ እናረኣኸ ጸኒሕኺ ዳኒ ከዓ ብሓዘን ምግቢ ዘይኮነሲ እቶም ኣቦን ጓልን እዩ ዝሪኦም ነይረ ኣዝዮም ይመኣቐኒኦምኒ ንዓይ ንምዕባይ ካብ ዝትለፍዕ ሓፍተይ ወፃኢ ኣቦ ኮነ ቤተሰብ የብለይን እንትብሎ ጆን ናይ ዳኒ ሓዘን ልቡ ይትንክፎሞ ብቕልጡፍ ሓደ ሓሪፍ ሓሳብ ይመፀሉ በቃ ኣነ ኣቦ ክኸውን ምስ በላ ቀልዲ ድዩ ከመይን ልምንታይን እንትብሎ ምኽንያቱ ኣነ ጓለይ ዝትኸውን ቆልዓ ተድልየኒ እያ ንስኻ ከዓ ኣቦ የድልየክ እዩ ሓዴና ንሓዴና ንመልእ ኢና ንሳ እውን ብታሕጓስ ሕራይ ተሰማሚዐ እየ ትብሎሞ ናብ ሎሙዓንቲ እንትንምለስ እውን
عباي حفتا تاريخ سميعة كل نجر مس أنببت حفتي تسللتيها كما أزبل تسللون يدلي أيو أينو تعيسى بيو كمز قبر نسخاك عن نقول شو عامة تسأن قلعة تسفاك تهبا أي تحفر نديخا انت نقصن يحس تسفاك تهبا كلخا لبا أي تسبر نديا انت بلو النقل دقا يكون ناي بحق أبوك خوني دلئيه أنا من مدليتي بالليل حجي ناب جزا كيدا حفتي إزاي ربح نجر نخيت كبرك نجراي قال أي كيتمز إلى وانت تنقو نسجن من ملوت يبلن داني قديما بدأت ورقة فريماتويا اتو ورقة واقا يبلن أنا نحفتي سرعت كم رأيه اتنجر أي تكابديو حفتقي أبو كم زد لاقل سيو اتم أبو لنقال كتريئي كلازنا براكونتات سلزي رأخي ديو نمتاي لبات سبريو حجي كابز انت زي خيدكا رأسكا ايك سبركا عبيد خاريخا أباين أبا خانزلنا عد ما أفل علي وحد ولا كو أنت خوانا أبيك بلكات دلديخا سباتخ انت يبلنا سلا سبات انت يقدسني انت بلا كلتينا خنتك أمينا حفتقي أبو تدليا أنا كعا قول عيد اللي نمانم أي قدئن سغل كفتني يبلا مو أب متقرش تانسا أزخت قبر كمز للي تحسب مو حراي نمنت أخا أزخلو درامك سرح دليخا اتحق نقرن انت بلو إنه حقوي بشما بزو حافتن تكال نقدي فايا بحق مسارت كعا أنا إيا وراسي انت خونا قن كم تمن مرزام زخونا بيت سبي انت زي تمرعي خان انت زي وليد خان منم أي تركب نزبلنا أديو نزازي ألا إلي مزيو مستبقى انت مخخر كعا زحش مفتح زهابني قديمة تمرعي زحب أخوا قوالي ألا تنزبل تاريخ فتيرو اتاقل عابز أصل الأخيبا نمن لا يوسينا كومو انت غير تتكال كدحناي زحزن تاريخ ايو جن ازي مسحفتي انت يراخبو نحنا ناي بعلنا مكري اخلنا ايو ناتكا تشجر كابانا رح عيلكا فتحي انت بلو نسون نمترش تاكزئنا لمنا ان حقوي تتكال ازيا اتفوت ينيرا نسجن كتفو يزدلي بجاخي نتكال كبل حاجزن انت بلا حرايك حسب اللمو صباح ملسك بكا دس كم زبلك بتوسخ دما قرام هياب عدالي الغنية مشوت سنبرا القزاون الو أبسهم المترشتاون كاب غزا كم تبارا سمعي إزي تواسو أزن إحنا حلو الحتراي انتخون بدحريقو كلهم نناب غزا مخديو نساخ عن بحتا مسكونت بزقبا حسيبات له إزي عدل كالاي كمز زي خال كاملت أن زي قبا صبغا قاد أميو إلا نبحتا أبكا قدم حساب نتبعتا وعركا زخونا اليو انتا يحشني إلا تمخرو نايتو ود حساب كقبل دو نحدو رح أبو مسيلك قاربن بأنت أركعا حفتي تساوتو لنسهن دحنا تستحلو قدات نركب انت بلو ليوغن بحسابك يتسمى معه مخري حانتيا كابز سب زرحاقه نقرات كلو أي تردعن حادة سب كابز مسيو كي تبهاله أبوك خوليك بالكلو كم يقر خاي إمن نعقو كابز رأخو معالتي جميرة منم أي تمتشينن نسخي كونا حفتخي كابوك تعق عليكن نساقن داني أبو بمركابا كنيز أكل كمز تحقوست انت رئي أمور عقدي فالبات خطل ندان حزان أبنات غزا كيدا اتي غزا بزلو وصبق استقرمت داني كعا بتحواس أما ترشتا كم نبيس أوتلو غزا رخيبة بلامو نسوون بزقبا تقابلون ترقاق عمو كوف بلا حابيرنا سلن نبر نخطو لمحكتات نوزق نساق عبسن بعد حابيرنا كن نبر مالت انتاي مالتي تبلو أنا زمز أخو أكو نداني إلى أي مسلني نمتا يمسخي نبر إلى أن تحتو نداني بينيك عبيا أي خلن نعان محبحب حبيخنا كتنبر عليك أنت بلا تسمع مع دحر سدسته معالتي ملؤ نملؤ نابتك زي أتيامو نداني بصبغ من قدك حبيباي جمر مساوت انهياباتني جزء داني ون أزيا حقوست تخون أبيت مرتنا يقعز بروجرام انت اللي قديمي مزقابامو حدا معالت ون دان نقعز أبزوت أتلو وقتي نسو كعا نحنا ولا حبيرنا من بارنا زي ترف نقريو اسكي حقدات نوصل انت بلا حراي كزل قدامي كدا وانتي عيتنكي كل سب ناي ولقو نقر كحل علوو حراي كحسب الكام فتاني سحتتيو حج دما ناتي ترايو تماليز درب خايم شانطاتات $500 كوص لين رميو سلازي نبرتي ايتنكا حراي لكعيخي نعاخ صريت سبن مقبار مفتاني سحتتيو انت بلا اب هيوتي طلق ايتته نسوني قصلمو سالساي ابزي غزا دمصو عواب لكنا قرص خل انا تراي انت بلا الناس حقت تسمع معنا عينا بدحري كعاد دان قعزه كمينيرو الى ملخت انت لخلا داني كعا ازي حارفيو أبوي وندول لإيو هيابن جنزبن ولي خليو يا رختي كلني فوتانيين حجي ما نم أي تقلدن حريف تقول عون كوين أي إلى تمل سلامو عباي حفتك كلن دان نزجبر لنجر تمسكنه هند بتكن حدا عبيد الدعم سرعيت إن قد يفرحي إن بلت أنت ناجر أجخي أنا قال له خي إيلو بعلون ددعك مزفرحك أسيلو نجرو أجخ إلي قتله نساون بتكبر تكرم
ناب ليو دويلا كع تكفر حزن بركل الدعكو قتيلو ليو كع سميدو نسو اب غزاخي انتي يسرحلو انت بلا اي نغرخو كان مر مسو منبر كاب زجمر كتسو من غيري زحب حبان زكلا خلل زطنكر راسب كم زلو يسمعه ناب غزا انت ملسو اب تكافين زغبر نغر كله زات خيقال كله نافصم كايخه ازي يوز مسكن تبلو نسوون نداني نحفتان من كبخاب قصيلو داني كابتنا بيت مرتقعزو انت ملس حابيرم نخن زناقو حاسيبو زدالون ن كامبينج زدليو اقحو زمل مخزن اريوا داني نعي لكع كم قاليه ن كمزي عينت قنجو قلعه زخونه يخون نجر مغبار يكاليو النافوتيا كم زخونه يسمع عمو دفر الى سباتنا انا حبيرنا انتو رئينا شجر يبلخن انت بلو منم اي قد سنن بانصارو لكع كم بيتسب حبيرنا منبارنا كل سب نكفلت الي يزدلي نسخي ابز غزا سراحتني ايخونكن اب هيوتي وشتي عبي بوتا زلك سبيخي نسخ عنعو بزقب اخت فولت ادليا زفوتي قلم انت حتو نسوني نغرا ركبمون ان تنكري مزق نسكون امت رشتا دفرت رغبي كم زفوتي انت نغرا نساغن سر نغرت بمثال لكع كم حفتي دخات فوتين انت بلو ايكونن زعبه كل منقدي نحفتخي بين خيل في اخ زعبخيا تنكارن دفرتني زفوتيو انا ون بيتسبي بالليل عدي ون جنا هصان كلخو ياسينيا زعبيت نون ان حقوي سلازخونات اتتكال كحلي زدلون ناتا ناي مطرشه تذكر سلازخونه اي نساون بقنعنو تماريخا بزبلص اتفوتيو حبيروم الناس اوتن الناس حقن كلو حد سبها النبت فوتو يسلهم بصبيعت دان نقابو اذا تماليسا جنون كابيت مرت كم زوسدان بزو حيابات كم زغزلنا حفتات تحقوس نغرا اتي حدش سبكع حجون فوتو الناس عالمي داني كعنجون ابي انتو لب كاميرا يقرصا اتو فوتو سالم كع ناي زمد حجاز انتخون شعد ما جنبنا الناستي انكلو نسا روز كدان تخدينا كم ليلت خوينا كاب تفقد توردي ريا ازي انتي ايو كتتالن سلاز دليت ديو زفوتي غدان تخدينا انا بلي حسب نساق عنا بني عركة من عكم التخيدن مستمل ست قرام هي بكم زدالو تلو انت نقرو نحقاز يؤكي مرخيبو بزغص العقيبة انتي خغبرو كم زلوهم يناقر انت غنا قن داني نحافتان كم زفوتين سلاز تردأ زمدو قدات كيب سحدان يفرحمو كيم كعا هيوت كتغير ايو كاب زحل سونت ناب افكاري كاب سألي من زعلان عالم كعا نابرز قدم تغير خايخة انت بلو نسون يامنو شعو معلتون فقر بعلن مقلاسن نخول نمفلات يوسن نساون ابتمر عكلا بإنترنت ناتان ناي جون الفوتو يلقاب أتلت يا مسؤ زخونة زبل ورون يسراج ليون ابتقى سلازنبر الناس انانعه كابلو ما انت جميركن مساكت نبرايخن اتسرحون قدفيو نداني كعا انا كخاف للاي ما نم كنخاكن ايدل النابل انكلو جوني مزن قدفا يا اخلك ايو قديم كون بزح غير كايخا جون كعا بحركان نسخا من سلسون كايخا تأذني طبقا ديخا ويس زمدا انت بلو ليون كيفوتي بقدي سمعتي ناقر شوعات عامتات زاكل زفوت خوا انا ايه دما زحليها جون كعاليو كوستا كم زخل سلاز فرحة بقطوف نعا ندان كابل بكم زفوتينن حبيرنا نكونا اب قدميني ناقر بزي كان سلمن بار كم زخبدوون يردا مولع عالم كم زفوتي خناقر تداليو زللخي كل كونا لكي تراي نسغي اي تقدفني ايلو نغتا حسبولن نغتا ملسولني حتى جون مسكدون بمشتري فوتا كم زنبرن نساق تستوعل الناس تسبي كم زنبر ان تناغره مسكال ود كتنبر كيد كون كسلك اي خالكون كاب ما نمغزن لعلي فوتك يايلو عدا كله كم زخفلن نداني كعا كم ابون حاون كم عركو كوينون كم زحبحبا ولا كوا قال انت اتي نساغن نسخا كل غزه كم تزمني يستفلق حويخ الى كاب حونت ندعلي كال افقر كتلقسل كم زي تخيل تنغرو ولا كوا جون كاب تفوت تخل تورح انت خونا نمجمرا غزي ناي فقر ترجم زمهرا نسيو مسوك تخون كلا دحنت يسمع هيوتها ملؤ مسؤول مقصال توسن ينون وسان اي خبر لامو كل غزه نعو كبرت سب خوينا كم تقصل ينغرا اب مترش تاون يونغ نجون فرات غلسلو نسقعا غنا مسرا اخ كيفوتيكي نخل سب بحبر مخونا نفلت انتي مسلك انت بلا مجمرنا بتكال تملس مسلك اخبر مو دحر حدور حونا بتكال تمليسو ناي ان حقو حدا رحليو نتمن حنحتو اب قدم سب اقاليسو تتكال كاب طفات يدحدو كل نجر نتستخاخله نداني كاب بيت مرتخوس كيدو كد تقول عنداني خبز بصاير ايمو بقولطف كيدو انا ابواي انت ايو تشجر إلو نداني يرقاق عمو كاب زندحر اتنقلعو كاب عركا كم زرقاء نسون كما بقامت انهياباتنا قن الناقزة كم زحب حباي الناقر ناب أفكاري تكيدو نساون إنها دمت مزيات حافو
أبي نرخى إلى أن تحت دما نسخة ناي مرع عدم ورقة النار عبي ناي مرع دكس كم زدالون زخون يخون جزين أكونا نداني قديفون كم زي خيدي رجع جزلا نساقن زخول آير لينن قديمون تسمع معي تبلمو حبيروم نابت مرع مزجب إن خدو النار فيلم ناوني ودا